هذه الصورة راح توريكم الإذاعة السرية لزاني 56 وقت الثورة. مثلا هذا الآلة هذه اللي كانت جونر ديميتر ريسبتور. الميكروفون هذا اللي كيدات دبي لزاني 35 واستعملوه في الإذاعة السرية. هذو بعض الآلات اللي راني تشوفوا تشاهدوا فيهم هنا كما اللي ساباراي دو مورس اللي كانوا يستعملوهم وقت الثورة pour pouvoir communiquer. Et les tissus étaient avec un amplificateur ou avec un casque qui se met à bas. Et ce téléphone était le même chose qu'ils utilisaient. C'est un téléphone à manivelle. Vous pouvez voir comment il se voilà. C'est un autre qu'ils utilisaient au temps. Cette photo va nous montrer des mujahidins qui ont participé au temps. وهنا نوريه احمد سعيد من مصر الشقيقه اللي اعلن على اول بيان الاول نوفمبر للثوره الجزائريه. وهنا راح نشوفوا صور اخرين، هنا تاع لي ترانسميسيون، هنا محمد تليجي اول مسؤول تاع الاذاعه السريه، وهنا عبد الحميد بوسوف اللي كان مسؤول وكان هو الانسياتور تاع الاذاعه السريه، وعصام سعودي اللي كان معروف بالخشوع تاعو بالاعلانات تاعو اللي كان هو اللي كان من المذيعين اللي كانوا حمسوا الشعب الجزائري باش الاغلبيه تاع الشبان الجزائري طلعوا الثوره.